ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئەرك تېلېۋىزىيەسىگە خوش كەلدىڭلار. بۈگۈنكى پروگراممىمىزدا قازاقىستان ئۇيغۇر تىياتىرىنى سىلەرگە تونۇشتۇرۇپ ئۆتىمىز. ئەزىز قېرىنداشلار، قازاقىستان ئۇيغۇر تىياتىرى چەت ئەللەردىكى بىردىنبىر ئۇيغۇر تىياتىرى بولۇپ، تارىخى ناھايىتى ئۇزۇن، يەنى ئۇزۇن يىللاردىن بۇيان ئۇيغۇر مەدەنىيىتىنى، ئۇيغۇر سەنئىتىنى تونۇشتۇرۇپ كېلىۋاتقان يالغۇز بىر تىياتىر مەركىزى بولۇپ ھېسابلىنىدۇ. بىز بۇ قېتىمقى زىيارىتىمىزدە قازاقىستان ئۇيغۇر تىياتىرىنى مەخسۇس زىيارەت قىلدۇق. بىر قىسىم رەھبەرلەر ۋە خىزمەتچىلەردىن قازاقىستان ئۇيغۇر تىياتىرىنىڭ تارىخى ۋە قىلىۋاتقان ئىشلىرى ھەققىدە سۆھبەتلەرنى ئېلىپ باردۇق. دىققىتىڭلار ئېكرانىمىزدا بولسۇن. ساۋۇتجان سىدىق ئوغلى، جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر قۇددۇس خوجامياروف نامىدىكى تىياتىرنىڭ مۇدىرى بولىمەن. بۇ تىياتىرغا 1983-يىلى تاشكەنت تىياتىر ۋە رەسسامچىلىق ئىنستىتۇتىنى پۈتتۈرۈپ، ئاكتيور بولۇپ ئىشقا كىرگەن. مانا شۇ يىل مابەينىدىن باشلاپ تا مۇشۇ كۈنگىچە مۇشۇ ئۆزىمىزنىڭ ئانا تىياتىرىمىزدا خىزمەت قىلىپ كېلىۋاتىمەن. مۇدىرلىق لاۋازىمغا 2011-يىلى 5-ئاينىڭ 22سى قازاقىستان مەدەنىيەت مىنىستىرلىكى تەرىپىدىن مۇشۇ لاۋازىمغا سايلاندىم. شۇندىن باشلاپ مۇدىرلىق لاۋازىمىنى ئېلىپ كېتىپ بارىمەن. ھازىرقى جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر تىياتىرىدا 182 ئادەم پائالىيەت ئېلىپ كېتىپ بارىدۇ. ئۇلارنىڭ ئارىسىدا 110ى ئىجادىي كوللېكتىپ، قالغانلىرى شۇ ئىجادىي كوللېكتىپقا ياردەم بېرىدىغان بىزنىڭكى ئىشچىلىرىمىز ھەم كەسىپداشلىرىمىز. تىياتىرنىڭ ئالدىغا قويغان مەقسىتى خەلقىمىزگە دراما ئەسەرلىرىنى، سپېكتاكىل دەپ قويىمىز، كىتابلارنى قويۇپ، مەيلى تەرجىمە بولسۇن، مەيلى ئۆزىمىزنىڭ دراماتورگى بولسۇن، باشقا مىللەتلەرنىڭ دراماتورگى بولسۇن، شۇنى خەلقىمىزگە كۆرسىتىش. ئاندىن ئۆزۈڭلار ياخشى بىلسە، ئۇيغۇر خەلقى سەنئەتكار خەلق. بىزنىڭ 12 مۇقامىمىز بار. بىزنىڭ بۇ تىياتىردا مەغرۇرلىنىدىغان بىر نەرسىمىز، شۇ دراما كوللېكتىۋىدىن باشقا مىللىي چالغۇ ئەسۋابلار ئانسامبىلى، ناۋا ئانسامبىلىمىز بار. 25 ئادەم شۇ يەردە ئىشلەيدۇ. ئاندىن ئۇسسۇلچىلار توپى بار، 23 ئادەم ئىشلەيدۇ ئۇ يەردە. مانا بىز شۇنچىلىك سەنئەتخۇمار، سەنئەتكە باي خەلقنىڭ بىرى بىز ئۇيغۇرلار. مېنىڭ مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ ئېيتماقچىمەنكىن، قازاقىستان جۇمھۇرىيىتى بىزنىڭ دۆلىتىمىزنىڭ پىرېزىدېنتىغا ۋە بىزنىڭ قازاق قېرىنداشلارغا چوڭ رەھمىتىمنى ئېيتىمەن. نېمىشقا دېسەڭلار، مۇشۇ قازاقىستان جۇمھۇرىيىتىدە بىزنىڭ ئۇيغۇر تىياتىرىنىڭ بارلىقى، بۇ بىز ئۈچۈن، ھەممىمىز ئۈچۈن ئىنتايىن بىر چوڭ ياخشىلىق ھەم خۇشاللىق. بىز ھەممە مىللەتلەر بىلەن تەڭ ھوقۇقلۇق بولۇپ ياشاۋاتقان ئەلنىڭ بىرى بىز ئۇيغۇرلار. ھازىر تىياتىرنىڭ ئېلىپ كېتىپ بارغان ئىش پائالىيىتى توغرىلىق ئېيتسام، ھازىر بىر توپ ناخشىچى، ئۇسسۇلچى بالىلىرىمىز سەپەردە يۈرىدۇ. بىزنىڭ مەيدە يەركەنت تەۋەسى دېگەن يۇرتلار بار. ئاندىن ئۇيغۇر ناھىيەسى بار. ئەمگەكچى قازاق ناھىيەسىدە بۈگۈن خۇدايىم بۇيرۇسا ئۇلار قورام دېگەن يېزىدا ئۆزىنىڭ ئويۇنىنى قويىدۇ، تۈگىتىپ، 17 كۈنلۈك سەپەرنى تۈگىتىپ، ئەتە ئىشقا قايتىپ ئورىلىدۇ. بۇ يەردە قالغان باشقا ئارتىسلارنىڭ قىلىۋاتقان ئىشى ھازىر ئۆزىمىزنىڭ مىللىي دراماتورگىمىز، دراماتورگىيەمىز بىلەن ئىشلەۋاتىمىز. بايانچۇر دېگەن ئەسەرنى سەھنىگە قويۇۋاتىمىز. بۇنىڭدىن بىر ئاي مۇقەددەم بىز قوش يۇلتۇز دەپ مۇخلىسنىڭ سپېكتاكلىنى سەھنىگە چىقاردۇق. ئەمدى مانا نۆۋەتتە بايانچۇر تۇرىدۇ. ئاندىن 9-ئاينىڭ ئاخىرىدىن باشلاپ 10-ئايدا ئەخمەتجان ھاشىرىنىڭ يالغۇز يالپۇز دېگەن كىتابىنى رېژىسسيور يالقۇنجان شەمىيېۋ قويدى سەھنىگە. مانا يىلىغا ئۈچ كىتاب، بىر كونسېرتلىق پروگرامما، مىللىي چالغۇ ئەسۋابلار بىلەن. يەنە بىر كونسېرتلىق پروگرامما ياشلارغا ئېسترادىلىق مىللىي چالغۇ بىلەن قوشۇلۇپ، ئاندىن يەنە بىر بىزنىڭ ئۆزىمىزنىڭ ھەزىل كۈلكە كېچىمىز بار. بۇرۇن تەبەسسۇم دەپ ئاتىلاتتى، ھازىر گۈلخان دەپ ئاتايمىز. شۇ ئىش ئۈستىدە ئىش ئېلىپ كېتىپ بارىمىز. ئىشىمىز يامان ئەمەس. يەنە بىر قېتىم پۇرسەتتىن پايدىلىنىپ، قازاقىستاندا ياشاۋاتقان بارلىق ئۇيغۇرلارغا ۋاكالىتەن ئۇيغۇر تىياتىرى ئۆزىنىڭ يولىدا، ئۆزىنىڭ ئالدىغا قويغان پىلانلىرى بىلەن ئىشىنى ئېلىپ كېتىپ بارىدۇ. قازاقىستان مۇشۇ ئۇيغۇر تىياتىرى قۇرۇلغاندىن بۈگۈنگە قەدەر ئوتتۇرىغا چىقارغان مۇشۇ دراما ئەسەرلىرىنىڭ ئىچىدە قايسى ھازىرغا قەدەر ئەڭ مۇۋەپپەقىيەتلىك چىقتى؟ مۇشۇ مۇشۇنداق خەلق تەرىپىدىن ئەڭ ياخشى كۆرۈلگەن ئەسەر دەيدىغان بىر ئەسەردىن ئىككى-ئۈچ ئەسەر، مەسىلەن، ئۇيغۇر تارىخىدا ياكى ئۇيغۇرلار ئۈچۈن ئىشلەنگەن ئەسەردىن ئەسەر بارمۇ؟ بار. مانا قاراڭلار، 34-يىلى ئۇيغۇر تىياتىرى ئېچىلغان بولسا، ئۆزىنىڭ بىرىنچى چىمىلدىق دەپ قويىمىز، پەردىسىنى ئانارخان كىتابى بىلەن ئېچىپتىكەن. تا مۇشۇ كۈنگىچە بىز ھەر مەۋسۇمنى شۇ ئانارخان كىتابى بىلەن ئېچىپ كېلىۋاتىمىز. ئاندىن شۇ يىللىرى قويۇلغان غېرىب سەنەم كىتابى، مانا تا مۇشۇ كۈنگىچە بىزنىڭ سەھنىمىزدىن چۈشمەي كېلىۋاتىدۇ. ئاندىن ئۇنىڭدىن بېرىراق كېلىدىغان بولساق، 60-يىللار ئۆزبەكنىڭكى ھاكىمزادە نىيازىنىڭ مايسارىنىڭ ئىشى دېگەن كىتاب بار ئىدى. مانا ھازىر مۇشۇ كۈندە بۇلتۇر ئۇنى بىز تىكلەپ ئورنىغا قويدۇق، ئۇ كىتابمۇ سەھنىدىن چۈشمەي كېلىۋاتىدۇ. ئاندىن چەت ئەل دراماتورگىيىسى، بىز شېكسپىرنى قويىمىز. كارول لىر دېگەن كىتابنى سەھنىگە قويغان. يالقۇنجان شەمىيېۋ دېگەن رېژىسسورىمىز قويدى. ئۇ كىتابمۇ كېلىۋاتىدۇ مۇشۇ كۈنگىچە. ۋاكاز، ۋاكاز مۇنداق بىر تۆت-بەش كىتابىمىز بار. خۇداغا، ئاللاغا مىڭ قەتلىك شۈكرى. شۇ ئېچىلىشتىن باشلاپ سەھنىدىن چۈشمەي كېلىۋاتىدۇ. يەنىمۇ بىزنىڭ ئالدىمىزغا قويغان مەقسىتىمىز، ئۆزۈڭلار بىلىسىلەر، ئۇيغۇرلار بىز قەدىمىي خەلق. مانا بۇنىڭدىن 5 يىل بۇرۇن دېسەم خاتالاشمايمەن، 5 يىل بۇرۇنكى ئىدىقۇت دەپ ئەخمەتجان ئاشىرىنىڭ بىر ئۆزىمىزنىڭ ئۇيغۇر تارىخى توغرىلىق قويۇۋىدۇق. شۇ كىتاب قازاقىستاندا بىرىنچى ئورۇننى، ئىدىقۇت، ئوتتۇرا ئاسىيادا ئىككىنچى ئورۇننى ئىگىلىدى. ئۇنىڭمۇ قويغۇچى رېژىسسورى يالقۇنجان ئەخمەت ئوغلى شەمىيېۋ. كېلەچەكتىكى پىلانلىرىڭىز ئىچىدە ئەڭ چوڭ مەقسەت، نىشان قايسى؟ ئالدىمغا قويغان مەقسىتىم مۇشۇ تىياتىرىمىزدا ئۆزىمىزنىڭ مىللىي دراماتورگىيىمىزنى كۈچەيتىش. بۇ تىياتىر ئۇيغۇر تىياتىرى دېگەن نام بولغاندىن كېيىن، مەسىلەن، مىللىي چالغۇ ئەسۋابلارنى كۈچەيتىش، ئۇسسۇلچىلىرىمىزنى كۈچەيتىش، دراما ئارتىسلىرىمىزنى كۈچەيتىپ، مۇشۇ خەلقىمىزنىڭ بار، دانا خەلقىمىزنىڭ تالانتىنى بارلىق قېرىنداش تۈركىي خەلقلەرگە كۆرسىتىش بىزنىڭ مەقسىتىمىز. شۇ جەرياندا بىز ھازىر ئىش ئېلىپ كېتىپ بارىمىز. بۇلتۇر مەن تۈركىيەنىڭ ئاماسىيە، مەلىخان شەھەرلىرىگە بېرىپ، بىزنىڭ ئۇسسۇللىرىمىزنى ئاپىرىپ كۆرسىتىپ كەلدۇق. 15 كۈن سەپەردە بولدۇق شۇ يەردە. ھازىرمۇ ئالدىمىزغا قويغان پىلانىمىز مۇشۇ ئۇيغۇر تىياتىرىنى چوڭ بىر دەرىجىدە چەت ئەلگە، قېرىنداش خەلقلىرىمىزگە ئاپىرىش ۋە ياخشى-ياخشى ئۇيغۇرنىڭ مىللىي تارىخىي ئەسەرلىرىنى مەشۇ يەردە قويۇش. نېمە دېگەن نېمە؟ نېمە دېگەن قۇدرەت، نېمە دېگەن شان-شۆھرەت. بايانچۇر قەدرىڭىزنى بىلمىسە، مەن بىلىمەن. لېكىن ئەۋلادلار سىلەرنى خاتىرىسىدە ساقلارمىكىن؟ نېمە بولدى؟ دېمىڭىز ئىچىڭىز چۈشۈپ كەتتى. سىز نامىم تارىختا قالسۇن، ئالەمگە شۆھرىتىم تارىسۇن، مەڭگۈ تاج ئورنىتاي دەپ تەرتىپلىمىدىڭىز؟ سىز ئادىل ئىنسانلارچە، دەۋلەتكە داۋاسىز، ھېچنېمىدىن تاما قىلماي، پاكىز خىزمەت قىلىسىز. ھېچقىسى يوق. بايانچۇر قەدرىڭىزنى بىلمىسە، مەن بىلىمەن. خوتۇن رەشىت، سەن ئۇنىڭغا قارىماي، ماياق، باق، باق، باق. ماياق سۆزلەشسەن. نېمە دېگەن قۇدرەت؟ نېمە دېگەن شانۇ شۆھرەت؟ بولدى، بەس! يېتەر! بولدى قىلسىلا! Теперь думай. قارا، что делать? Повернулась. بىر ئىشنى نېمە قىلدىڭ دە. И теперь قانداق نېمە قىلىش كېرەك؟ قولغا ئېلىش كېرەك. قاينىماڭ! قاينىماڭ، ئايچېچەك! قاينىماڭ! ئادىل زورۇڭدىن ھېچقاچان تاغان چىقمىغان. بايانچۇر، يارلىقار، ئوغۇزخان ئەۋلادى، ئالتۇن ئۇرۇق ئەۋلادى. قاغانلىق دېگەن ئاتا-بوۋىسىدىن مىراس قالىدۇ. ھازىرقى زاماندا بۇ كەڭ باياشات دالادا تېرۇلېن دەرياسىدىن ئۈنچىگىچە بايانچۇردەك يىگىت قاغان يوق. راست دەيدىلا. ئۇيغۇر تىياتىرىنىڭكى سولىست، ۋوكالىست سۈپىتىدە خىزمەت قىلىۋاتىمەن. مەن 1959-يىلى تارىخىي ۋەتىنىمىزنىڭ غۇلجا شەھىرىدە تۇغۇلغان. 1961-يىلى تەقدىر تەقەززاسى بىلەن ئاتا-ئانىمىز بىلەن مۇشۇ قازاقىستان دىيارىغا پانا ئىزدەپ چىقىپتىكەنمىز. مېنىڭ دادام قاسىم ناسىروف، ئانام نۇرئەلىخان راخمانوۋا پۈتكۈل ئۆزلىرىنىڭكى مۇشۇ ھاياتىنى مائارىپ ساھەسىگە بېغىشلىغان زىيالىي ئادەملەر بولغان. شۇنىڭ ئۈچۈن ئۇلارمۇ ئۆزلىرىنىڭكى پەرزەنتلىرىنىڭ، بىزنىڭكى ئائىلىدە بەش پەرزەنت بولساق، مۇشۇ پەرزەنتلەرنىڭمۇ ئۆز ئانا تىلىدا ئوقۇپ، بىلىم ئېلىپ، شۇ مىللىي غۇرۇر بىلەن ياشاشنى ئىستەپ، بىزنى ئەشۇ يولدا تەربىيەلىگەن. شۇنىڭ ئۈچۈن مەن 10 يىل ئوتتۇرا مەكتەپتە ئۆز ئانا تىلىمدا ئوقۇدۇم. ئاندىن كىچىكىمدىن قىزىققان ئاكتيورلۇق كەسىپنى تاللاپ ئالدىم. تاشكەنت دۆلەت سەنئەت ھەم رەسسامچىلىق ئىنستىتۇتىدا 5 يىل ئوقۇپ، مانا، 1983-يىلدىن تارتىپ قۇددۇس خوجامياروف نامىدىكى جۇمھۇرىيەتلىك دۆلەت ئۇيغۇر مۇزىكىلىق كومېدىيە تىياتىرىدا پائالىيەت ئېلىپ بېرىۋاتىمەن. مەن ئۆزەمنىڭكى ئاساسىي كەسپىمگە قوشۇمچە يەنە تىياتىرشۇناسلىق كەسپىنىمۇ ئىگىلەپ، مانا مۇشۇ ساھەدە نۇرغۇنلىغان بىر ئىشلارنى ئەمەلگە ئاشۇردۇم. مۇشۇ ئىشلىرىمنى ئىناۋەتكە ئالغان تىياتىر رەھبەرلىكى مۇرات ئەخمەدىيېۋ رەھبەرلىكىدە مېنى مۇشۇ ئۇيغۇر تىياتىرىنىڭ ئەدەبىيات بۆلۈمىنى باشقۇرۇش لاۋازىمىغا بېكىتتى. ئۇ 1997-يىلى. دېمەك، 1997-يىلدىن 2012-يىلغىچە 15 يىل داۋامىدا مەن شۇ ئۇيغۇر تىياتىرىنىڭ ئەدەبىيات بۆلۈمىنى باشقۇردۇم. ئەمدى بۇ ئۇيغۇر تىياتىر توغرىسىدا قىسقىچە توختىلىپ ئۆتسەك، قۇددۇس خوجامياروف نامىدىكى جۇمھۇرىيەتلىك دۆلەت ئۇيغۇر مۇزىكىلىق كومېدىيە تىياتىرى پەقەت قازاقىستاندىكى ئۇيغۇرلارنىڭ ئەمەس، بەلكى پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭكى ماختىنىدىغان بىر سەنئەت ھەم مەدەنىيەت ئوچىقى دېسەك خاتالاشمايمىز. چۈنكى مۇنداق تىياتىر، مۇنداق كەسپىي دەرىجىدىكى ھۆكۈمەت تەرىپىدىن ھىمايە قىلىنىدىغان، تەمىنلىنىدىغان تىياتىر دۇنيادا پەقەت بىرلا بىزنىڭ تىياتىر. شۇنىڭ ئۈچۈن بىز ناھايىتى بۇ تىياتىرىمىز بىلەن مەغرۇرلىنىمىز. تىياتىرىمىز 1934-يىلى قۇرۇلغان بولسا، ئەندىكى يىلى مانا تىياتىر 80-يىلىنى كەڭ دەرىجىدە نىشانلاش ئالدىدا تۇرىمىز. تىياتىرنىڭ تارىخىدا كۆپلىگەن رېژىسسيورلار، ئارتىسلار خىزمەت قىلغان، باشقا مىللەت رېژىسسيورلىرىمۇ ناھايىتى ئۆزلىرىنىڭ كۆپ كۈچىنى چىقىرىپ، مۇشۇ ئۇيغۇر تىياتىر سەنئىتىنىڭ تەرەققىياتىغا، راۋاجلىنىشىغا ناھايىتى ئۆزلىرىنىڭ چوڭ كۈچىنى قوشقان. بىزنىڭ كەسپىي تىياتىرىمىز سەھنىسىدە تارىخىي شەخسلىرىمىز، مەسىلەن، لۇتپۇللا، بىلال نازىم، بايانچۇر، ئاماننىساخان، ئابدۇرېشىتخان، مايىمخان، ماھمۇد قەشقەرى، يۈسۈپ خاس ھاجىپ، ئابدۇللا روزىباقىيېۋ، مانا مۇشۇنىڭغا ئوخشاش ئونلىغان، ئەخمەتجان قاسىمى بولسۇن، ئونلىغان، ئونلىغان مۇشۇ تارىخىمىزدا ئۆزلىرىنىڭكى ئۆچمەس ئىزلىرىنى قالدۇرۇپ كەتكەن مۇشۇ بۈيۈك نامايەندىلىرىمىز ئوبرازلىرىنى بىز سەھنىمىزگە ئېلىپ چىقتۇق. مۇشۇ جەھەتتىنمۇ بىز ئۇيغۇر سەنئىتى ئارقىلىق ئۇيغۇرىمىزنىڭكى، بىزنىڭ خەلقىمىزنىڭكى مۇشۇ 19-، بولۇپمۇ 19-، 20-ئەسىرلەردىكى شانلىق تارىخىنى مۇشۇ ئۇيغۇر كەسپىي سەھنىسىدە بىز كەڭ تاماشىبىنلار ئاممىسىغا جارى قىلدۇق. شۇ ئارقىلىق خەلقىمىز مۇشۇ بىزنىڭ تارىخىمىزدا ئۆتكەن ئاشۇ بىر قەھرىمانلىرىمىزنىڭكى ئىسمى بىلەن يېقىندىن تونۇشتى دېسەم بولىدۇ. تىياتىرىمىز نۇرغۇنلىغان مەملىكەتلەرگە گاسترول سەپىرى بىلەن، فېستىۋاللار باھانىسىدا بىر قاتار مەملىكەتلەرگە بېرىپ قايتتۇق. مەسىلەن، شۇ جۈملىدىن ئالغاندا تۈركىيە بولسۇن، فىنلاندىيە، گېرمانىيە، ئامېرىكا، ۋېنگرىيە، مۇنۇ ئۆزىمىزنىڭ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى بولسۇن، مانا مۇشۇنداق بىر قاتار مەملىكەتلەرگە بېرىپ، مۇشۇ قازاقىستاندىكى ئۇيغۇر كەسپىي سەنئىتىنى بىز شۇ چەت ئەللىك تاماشىبىنلارغا ھاۋالە قىلىپ كەلدۇق. قۇددۇس خوجامياروف قازاقىستاندىكى ئەمەس، پۈتكۈل دۇنيا يۈزىدىكى ئۇيغۇرلارنىڭ نامىنى كەڭ دۇنياغا تونۇتقان تۇنجى ئۇيغۇر كەسپىي كومپوزىتورى دەپ ئېتىراپ قىلىمىز. قۇددۇس خوجامياروفنىڭكى تۇغۇلغىنىنىڭ مانا بىيىل 95 يىللىقى بولۇپ ئۆتتى. ئۇ كىشى كەسپىي كومپوزىتور سۈپىتىدە مۇشۇ ئۆزىنىڭكى داڭلىق سىمفونىيە، ئوپېرا، بالېتلىرى ئارقىلىق مۇشۇ ئۇيغۇر خەلقىنى، ئۇيغۇر خەلقىنىڭ ئىچىدىن چىققان قەھرىمانلارنى تونۇتتى. مەسىلەن، رىزۋانگۈل سىمفونىيەسى، سادىر پالۋان ئوپېرىسى، چىن تۆمۈر باتۇر ھەم مەختۇمسۇلا بالېتى، شۇنىڭغا ئوخشاش بىر قانچە مۇشۇ ئۇيغۇرنىڭكى تەكلىماكان سىمفونىيەسى، مانا دۇتار باللادىسى سىمفونىيەسى، مانا مۇشۇنىڭغا ئوخشاش بىر قاتار سىمفونىيە، ئوپېرا، بالېتلارنى يېزىپ، ئەينە شۇ ئەسەرلىرى مۇشۇ ئېلىمىزنىڭ ئەڭ چوڭ ئوپېرا بالېت تىياتىرى دەيمىز، ئاباي نامىدىكى ئوپېرا ھەم بالېت تىياتىرىدا سەھنىلەشتۈرۈلگەن. شۇنىڭ ئۈچۈن بۇ ئادەم سابىق كېڭەش ئىتتىپاقىنىڭ خەلق ئارتىستى، سابىق كېڭەش ئىتتىپاقى دۆلەت مۇكاپاتىنىڭ لاۋرېئاتى. بۇ قۇددۇس خوجامياروف بىر نەچچە يىللار داۋامىدا بىزنىڭكى ئالمۇتىدىكى قۇرمانغازى نامىدىكى دۆلەت كونسېرۋاتورىيەسىنىڭكى رېكتورى سۈپىتىدىمۇ لاۋازىمدا بولۇپ، مىڭلىغان شاگىرتلارنى تەييارلىغان بۈيۈك ئۇستاز. ئەمدى بىز بۇ ئادەمنىڭ ئىسمى بىلەن ناھايىتى مەغرۇرلىنىمىز. بۇنىڭدىن بىر نەچچە يىل بۇرۇن مۇشۇ ئۇيغۇر تىياتىرى ئىككىنچى قېتىم رېكونسترۇكسىيەدىن ئۆتكەندىن كېيىن، تىياتىرغا كىمنىڭ ئىسمىنى بېرىش مۇۋاپىق دېگەن مەسىلە قوزغالغان ۋاقتىدا، ھەممە ئۇيغۇر جامائەتچىلىكى بولسۇن، مەدەنىيەت مىنىستىرلىكى بولسۇن، ئەڭ ئالدى بىلەن مۇشۇ قۇددۇس خوجامياروفنىڭ ئىسمىنى تىياتىرىمىزغا لايىق دەپ تاپتى. 2005-يىلى قۇددۇس خوجامياروفنىڭكى ئىسمى تىياتىرىمىزغا بېرىلدى. ئەمدى باياتىن دەۋاتىمىزغۇ، 1934-يىلى مۇشۇ كەسپىي تىياتىرىمىز ئۆزىنىڭكى بىرىنچى، دەسلەپكى تۇنجى پەردىسىنى ئاچتى دەپ. مانا مۇشۇ يىللار داۋامىدا نۇرغۇنلىغان سەنئەتكارلىرىمىز تىياتىرىمىزنىڭ تەرەققىياتىغا ئۆزىنىڭ ئۈلۈشىنى قوشۇپ كەلدى. ئەمدى 60-يىللاردا مۇشۇ تىياتىرىمىزدا چوڭ بىر سەنئەتكارلارنىڭكى يېڭى بىر دولقۇنى، يېڭى بىر يېڭىلىقلار بىلەن بىر تۈركۈم سەنئەتكارلار تىياتىرىمىزغا كېلىپ قوشۇلدى. 61-يىلى، مەسىلەن، ئابدۇرېھىم ئەخمەدى، ناخشىچى، تۇران قىز ھەدە زەيناخۇنوۋا، ئامىنە يۈسۈپوۋا، ئۇنىڭدىن كېيىن ھاۋاخان ئەزىزوۋا كەبى داڭلىق ئۇسسۇلچىلار شۇ ۋەتەندىن چىققان. ئۇنىڭدىن كېيىن قادىر رازى مۇھەممەتوف، سۇلتانمۇرات رەززاموف كەبى بۈيۈك مۇقامچىلار. مانا مۇشۇ بىر قاتار سەنئەتكارلار شۇ ۋەتەندىن چىقىپ، دەررۇ مۇشۇ تىياتىرغا كېلىپ، ئۆزلىرىنىڭكى ھېچكىم ھېچقاچان ئاڭلىمىغان ناخشىلىرى، ئۇسسۇللىرى بىلەن مۇشۇ يەردىكى تاماشىبىنلارنى ھەم تىياتىر رېژىسسيورلىرىنى ھەيران قالدۇردى. ئەينى شۇلارنىڭ بىرى ئابدۇرېھىم ئەخمەدى بولۇپ ھېسابلىنىدۇ. 60-يىللاردا بىزنىڭ تىياتىرىمىزدا باش رېژىسسيور بولۇپ، ئۆزى مىللىتى بويىچە ئەرمەن، سېرگېي رۇبىنوۋىچ باشايان دېگەن ئادەم باش رېژىسسيور بولۇپ ئىشلىگەن. ئەينەن شۇ كىشى ئابدۇرېھىم ئەخمەدىنىڭ ئۆزىگە خاس، ناھايىتى بىر قايتىلانماس، ئاجايىپ بىر لىرىكىلىق ئاھاڭىغا مەھلىيا بولغان ھالدا ئۇ ئادەم ئۆزىنىڭكى خاتىرىلىرىدە يازىدۇ. ئاشۇ غېرىب سەنەم، ئارشىن مالالان، ئانارخان كەبى بىر قاتار نادىر ئەسەرلەرنى سەھنىلەشتۈرگەن. ئەينى شۇ ئەسەرلەرنىڭ ھەممىسىدە ئابدۇرېھىم ئەخمەدى باش قەھرىمانلار ئوبرازلىرىنى ياراتقان. بىر نەچچە يىللار داۋامىدا ئابدۇرېھىم ئەخمەدى ھەم ناخشا ئېيتقان تىياتىرىمىز سەھنىسىدە، ھەم بىر قانچە سپېكتاكىللاردا ئاشۇنداق چوڭ-چوڭ روللارنى ئويناپ، نۇرغۇنلىغان تاماشىبىنلارنىڭ يۇقىرى ئالقىشىغا ئىگە بولغان. ئەمدى 70-يىللاردا ئۆزبېكىستان دۆلەت تېلېۋىدېنىيە ۋە رادىيوسى يېنىدا ئۆزبېكىستان ھۆكۈمىتىنىڭ قوللاپ-قۇۋۋەتلىشى بىلەن شۇ ئۇيغۇر مۇزىكا سەنئىتىنىڭ گۈل تاجىسى بولغان 12 مۇقامنى قايتا تىكلەش مەسىلىسى قوزغىلىپ، بۇنىڭغا شۇ ئۆزبېكىستان ھۆكۈمىتى جاي-جايلاردىن مۇقامچىلارنى يىغقان. مانا شۇ باھانە بىلەن ئالمۇتىدىن تاشكەنتكە بىشكېكتىن نۇرمۇھەممەت ناسىروف، سۇلتانمۇرات رەزاموف، ئابدۇرېھىم ئەخمەدى، مەتتايىر ھاسانوف ئوخشاش، شۇ سەيدەكرەم تۆلەگەنوف ئوخشاش مۇشۇ بۈيۈك سازەندىلەر، بۈيۈك ناخشىچى، مۇقامچىلار ھەممىسى تاشكەنتتە يىغىلىپ، ئەينى ئۇلار بايىقى 12 مۇقامنىڭ ئىلى ۋارىيانتىنى قايتىدىن بۇلار يېزىپ، پلاستىنكىلار يورۇققا چىققان. ئەشۇنداق بۈيۈك ئۇستازلارنىڭكى ئارقىسىدىن يېتىلىۋاتقان بۈگۈنكى كۈندە تىياتىرىمىزدا ئونلىغان شاگىرتلار بىلەن بىز ھەقىقىي مەنادا مەغرۇرلىنىمىز. ئۇلار، مەسىلەن، مارات نورۇزوف، ئاجايىپ تالانتلىق تەمبىرچى، نىياز تۇرسۇنوف، غىجەكچى، راۋابچى تايىرجان خۇدايبەردىيېۋ، نەيچى مەقسەتجان تالىپوف، مانا مۇشۇنىڭغا ئوخشاش بىر قانچىلىغان ناخشىچىلىرىمىز، سازەندىلىرىمىز بىلەن بىز ماختىنىمىز-دە. ئەمدى مانا بۈگۈنكى كۈندە، بۈگۈنكى تاماشىبىننىڭكى ئېھتىياجىدىن چىقىۋاتقان ئەينى شۇنداق كەسپىي بىلىمگە ئىگە سەنئەتكارلىرىمىز بار. ئەمدى ناخشىچىلاردىن، مۇقامچىلار ھەققىدە توختالغىنىدا مەن ئەڭ ئالدى بىلەن مۇشۇ ياشلارغا ۋاكالىتەن نۇرئالىم ۋارىسوفنىڭ ئىسمىنى ئالاھىدە تىلغا ئالغان بولار ئىدىم. نۇرئالىم ۋارىسوف تىياتىرىمىزدا ئىشلەۋاتقىنىغا 30 يىلدىن ئاشتى. بۇ دەسلەپ شۇ ناخشىچى سۈپىتىدە ناۋا ئانسامبىلىغا كەلگەن بولسا، كېيىنرەك بايىقى ئۇستازلىرىدىن تەلىم ئېلىپ، بۇ بۈگۈنكى كۈندە پەقەت ناخشىچىلا ئەمەس، بەلكى مۇقامچى سۈپىتىدىمۇ ناھايىتى بىر چوڭ ئىشنى ئېلىپ كېتىپ بارىدۇ. نۇرئالىم بىر نەچچە قېتىم ئۆزىنىڭ يەككە كونسېرتىنى تاماشىبىنلىرىمىزغا ھاۋالە قىلدى. ئۇ كونسېرتلارنىڭ سېنارىيلىرىنى يېزىپ، شۇ كونسېرتلارنى مەن شەخسەن ئۆزەم يۈرگەزدىم. نۇرئالىم بىلەن بىر قانچە كونسېرتلارنى ئىشلىدۇق، گاستروللارغا باردۇق. نۇرئالىمنى پەقەت ئۆزىمىزدىلا ئەمەس، بەلكى مۇشۇ چەت ئەللەردىكى ئۇيغۇرلارمۇ ناھايىتى ياخشى تونۇيدۇ، ئۇنىڭ ناخشىلىرىنى ناھايىتى سۆيۈپ تىڭشايدۇ. مەن ئۇيغۇر ناھىيەسىنىڭ ئاۋات دېگەن يېزىسى بار. شۇ يەردە ئوتتۇرا مەكتەپ پۈتتۈرۈپ، بىزنىڭ شائىر ھېزىم ئىسكەندەر نامىدىكى ئوتتۇرا مەكتەپ. ئۇنىڭدىن كېيىن شۇ ناھىيەمىزدە ئارزۇ خەلق ئانسامبىلى دېگەن ئانسامبىل بار. ئۇنىڭدا بىراز ۋاقىت ئىشلىدىم. 86-يىلى بىزدە، 82-يىلى قازاقىستان، ئالمۇتىدىكى چايكوۋسكىي نامىدىكى مۇزىكىلىق ئۇچىلىشچە بار. شۇ ئۇچىلىشچىدا قۇددۇس خوجامياروفنىڭ چوڭ نېمىسى بىلەن ئۇيغۇر بۆلمىسى ئېچىلغان. ساز ئەسۋابلىرىنى ئوقۇتىدىغان. ئۇ يىللىرى 4 يىل بىر ئېچىلاتتى، ئىككىنچى قېتىم 86-يىلى ئېچىلدى. شۇ ۋاقىتتا ئۇيغۇر بۆلمىسىگە، مۇزىكا ئۇچىلىشچىنىڭ ئۇيغۇر بۆلمىسىدە غىجەك، چاڭ فاكۇلتېتىدا ئوقۇدۇق. مۇنى ۋوكال دەپ قويىمىز، ناخشىدىن ئۇ فاكۇلتېت يوق. 88-يىلى ئۈچىنچى كۇرسنى تارتىپ، مۇشۇ ئۇيغۇر تىياتىرىنىڭ ناۋا ئانسامبىلىدا ئىشلەپ كېلىۋاتىمەن. ئادەملەر دۇنياغا بەخت دەپ كېلەر، بەختنى ئەسلىدە ئانىلا بېرەر. ئانىغا پەرزەنتلىك بۇرچىنى ئۆتەش مىڭ يىللاپ ئىبادەت قىلغانغا يېتەر. ئانىغا پەرزەنتلىك بۇرچىنى ئۆتەش مىڭ يىللاپ ئىبادەت قىلغانغا يېتەر. دۇنيادا مىڭ جەننەتنىڭ جايلاشقان جايى، ئالمىنىڭ تاپىلىدا ئۇنى كۆپ بىلدىم. ۋەلىكىن جەننەتنىڭ جايلاشقان جايى، ئالمىنىڭ تاپىلىدا ئۇنى كۆپ بىلمەي. شۇڭلاشقا ئالمىدا جەننەتتىن باي، ئۇنىڭكى ھۇرلاردەك كۆركەم ئەپتى-باي. ئىنساندىن ئىنسان بولۇپ ياشاشنى كۈتەي. ئالمىنىڭ بىزلەرگە قويغان شەرتى بار. ئىنساننى ئىنسان بولۇپ ياشاشنى كۈتەي. ئالمىنىڭ بىزلەرگە قويغان شەرتى بار. ئادەملەر دۇنياغا بەخت دەپ كېلەر، بەختنى ئەسلىدە ئانىلار بېرەر. بىزنىڭ ئۇسلۇبىمىز ئاساسەن ئىلىغا يېقىن كېلىدۇ. لىرىكىلىق ناخشىلار، خەلق ناخشىلىرى، ئىجادىي ناخشىلىرىمىزنىڭ كۆپى شۇ ئىلى ناخشىلىرىغا دۇرۇس كېلىدۇ. مەن ئۆزۈم بىر نەچچە قېتىم ۋەتەندە بولدۇم. مەن ئۆزۈمنىڭ چۈشەنگىنىم، بىزدە مۇشۇ قازاقىستان، قىرغىزىستان بولسۇن، ئۆزبېكىستان بولسۇن، كۆپىمىز، مېنىڭچە بولسا، مۇشۇ ئىلىنىڭ خەلقلىرى بولۇشىمىز كېرەك. بىزنىڭ ستىلىمىزمۇ شۇ، تىڭشاشنىمىزمۇ شۇ. ئۇنداق بولغاندا بەزى بىر بىزنىڭ ياخشى كۆرىدىغان بەزى بىر لىرىكىلىق ناخشىلىرىمىزنى، مەسىلەن، خوتەن تەرەپ بولسۇن، قەشقەر تەرەپلەردە ئۇلار ئانچە قوبۇل قىلىپ كەتمەيدىكەن. مەسىلەن، مەيەردە بەزى بىر ئۇنداق ئۆزبەككە يېقىن، يەنە بىر نېمىلەرگە يېقىن ناخشىلارنى بۇ يەردە ئانچە نېمە قىلىپ كەتمەيدۇ. شۇنىڭغا قارىغاندا بىزنىڭ ئۇسلۇبىمىز ئاشۇ يېقىنكەن دەپ ئويلايمەن مەيلى. ياخشى مۇبارەك، يامان مۇبارەك، ھەممىسىلا كېتىدۇ. كەتكىنىگە ئوخشىما، ئۆمۈر شۇنداق ئۆتىدۇ. ئەي، كۈنلەر شۇنداق كېتىدۇ. ئارمان مەقسەت ئەتكىنى بار، شۇنى قوغلاپ يېتىدۇ. يەتكىنى بار، يەتمىگەن بار، ئۆمۈر شۇنداق ئۆتىدۇ. يەتكىنى بار، يەتمىگەن بار، ئۆمۈر شۇنداق ئۆتىدۇ. ئەي، بەزەن نادان ئەخمەققا خور بولۇپمۇ كېتىدۇ. بەزەن نادان ئەخمەققا خور بولۇپمۇ كېتىدۇ. ھەيران بولما ئۇنداققا، ئۆمۈر شۇنداق ئۆتىدۇ. ھەيران بولما ئۇنداققا، ئۆمۈر شۇنداق ئۆتىدۇ. ئەي، كۈنلەر شۇنداق ئۆتىدۇ. چۈشكەن دۇنيا بولۇر نۆۋەتلىشىپ ئۆتىدۇ. ياخشىلاردىن ئىز قالار، ئۆمۈر شۇنداق ئۆتىدۇ. ياخشىمۇ بار، يامانمۇ بار، ھەممىسىلا كېتىدۇ. كەتكىنىگە قاقشىما، ئۆمۈر شۇنداق ئۆتىدۇ. كەتكىنىگە قاقشىما، ئۆمۈر شۇنداق ئۆتىدۇ. ئەي، كۈنلەر شۇنداق كېتىدۇ. ئەي، كۈنلەر شۇنداق كېتىدۇ. مەسىلەن، يولۇڭغا قاراپ دېگەن ناخشام بار، ھەقىقەتەن كۆپ ئېيتىلىدۇ. ئانا دېگەن ناخشام بار، نېمە، ساناۋەر تۇرسۇن ئېيتىۋاتقان. يېقىندا يەنە بىر ئىككى ناخشامنى تۆمۈرخان ئېيتىپتىكەن، ئانا يۇرت دېگەن ناخشامنى. دەيلىرىدىن كۆردۈم. ئۆزۈم بۇلتۇر ئۈرۈمچىدىكى مۇختار بۇغرا دېگەن شائىر، نۇرغۇن ناخشىلارنىڭ تېكىستلىرىنى يازغان كىشى، مۇختار بۇغرانىڭ ئىجادىي كېچىگە كىردىم. دىلشات ئەۋمەسلىم ئوغلى يازغان مۇزىكىسىنى، ئۆزىنىڭ ئاخىرقى قار دېگەن ناخشىسىنى ماڭا يېزىپ چىقاردى بۇ يەردە. مەن ئۆگىنىپ، ئۇ ياققا ئېيتىشىمنى تەكلىپ قىلدى، بېرىپ كونسېرتقا قاتنىشىپ، نېمە قىلدىم، بۇلتۇر ئۆتكەنكى ئاپرېل ئېيىدا، 4-ئايدا. مەن ئۆلۈرمەن، مەن ئۆلۈر، مەن يولدا قويماڭلار، ۋاي مېنى. مەن ئۆلۈرمەن، مەن ئۆلۈر، مەن يولدا قويماڭلار، ۋاي مېنى. يولدا قويساڭلار قويۇڭ، دوستلىرىم غەمكىن بولۇپ، دۈشمەنلىرىم، دۈشمەنلىرىم شاد ئەيلىسۇن. ئەمدى ئىجادىي كونسېرت بىر نەچچە قېتىم بەردىم. ئۆزۈمنىڭ يەككە كونسېرتىمنى. مانا 2-3 يىل بۇرۇن يەنە بىر يەككە كونسېرت بەردىم. ئەمدى يەككە كونسېرتنى بىز ھەر 2-3 يىلدا بىر بېرىپ تۇرۇش كېرەك، ئاتچوت قىلىپ تۇرۇش كېرەك. كونسېرتلىرىمىز كۆپىنچە ئىجادىي ناخشىلارنى، شائىرلىرىمىزنىڭ، كومپوزىتورلىرىمىزنىڭ بىزنى يەتكۈزىدىغان تىرىشىمەن كۆپىنچە. خەلق ناخشىلىرىمىزمۇ بار. سېغىنىپ ھەسرەت قالدى، ئالا كۈيدە يۈرىكىم بۈگۈن، ئالا كۈيدە يۈرىكىم بۈگۈن. ئانىلار بولسۇن ئامان دەپ، تىلىكىم شۇدۇر بۈگۈن، تىلىكىم شۇدۇر بۈگۈن. ئانىلىرىم بولسۇن ئامان دەپ، تىلىكىم شۇدۇر بۈگۈن، تىلىكىم شۇدۇر بۈگۈن. ياش تۇرۇپ ھەسرەت قالدىم، ئۆتمۈشكە زار بولدۇم بۈگۈن. ياش تۇرۇپ ھەسرەت قالدىم، ئۆتمۈشكە زار بولدۇم بۈگۈن. تەتلەپ ئەركە ئۆسەرگەن ئانىغا زار بولدۇم بۈگۈن. ئانىغا زار بولدۇم بۈگۈن. تەتلەپ ئەركە ئۆسەرگەن ئانىغا زار بولدۇم بۈگۈن. ئانىغا زار بولدۇم بۈگۈن. ھەمجۇراپ بۈگۈن، يېنىڭدا زار بولدۇم بۈگۈن. ئانىغا زار بولدۇم بۈگۈن. مۇشۇنداق دوستلۇقىمىز مۇشۇنداق بولسا دەيمەن. ھەر قاچان. بىر زامانلار ئۆتكەنغۇ بىز. داژ ئۇ يەردە بىر ناخشىلارنى تىڭشاش ئۈچۈن قانچە قىيىنچىلىقلار تىڭشاتتۇق. مۇشۇ غۇلجىغا يېقىن يەرلەردە رەسمىي ئانتېننىلارنى چىقىرىپ يۈرۈپ، باشقا يەرلەردە رادىيوپرىيومنىكلار ئالماتتى. شۇلاردىن ئاڭلاپ، ئۇ ياقنىڭ ناخشا-سازىنى، كۆپىنچە ناخشا-سازنى تىڭشايدىغان ئارمان قىلاتتۇق. ھازىر ھەممە يەر ئوچۇق. مەسىلەن، مەدەنىيەتتە، سەنئەتتە چېگرا بولمايدۇ دەيدۇ. ئۇ ياقتىكى سەنئەتكارلىرىمىز بىلەن ئارىلىشىشىمىز ياخشى. نۇرغۇن ئۇ ياقتىن ئۆگىنىدىغان نەرسىلەر بار. بۇ ياقتىن بەزى بىر ئۆگىنىدىغان نەرسىلەر ئۇ ياقتا باردۇ. دوستلۇق مۇشۇنداق مۇستەھكەم بولسا، قېرىنداشلىرىمىز بىلەن ئارىلىشىپ تۇرساق، كۆرۈشۈپ تۇرساق دەيمىز. ئاخىر بۇ ئۆلۈم دېگەن يالمان. تونۇشلارنى ئېلىپ كەتمەي ئىلغاپ يەلكىگە ئىككى ئۇلاش يەرنى بۆلۈپ، قېرىنداش دوست ئۇزاتتۇق يىغلاپ يۈرۈپ. يەلكىگە ئىككى ئۇلاش يەرنى بۆلۈپ، قېرىنداش دوست ئۇزاتتۇق يىغلاپ يۈرۈپ. يىغلاپ يۈرۈپ، ئاندىن كېيىن ھەممىسى قالدى كېيىن. يىغنىمۇ ئۇنتۇپ قالدىم. تىرىكچىلىك، ئۆي تۇرمۇش دەپ ئالتۇن تىيىن. بۇ قىزىق ئۆلۈم دېگەن چوغ بولۇپ ئېچىلىدىكەن، كۆمۈر دېگەن چوغ بولۇپ ئېچىلىدىكەن، كۆمۈر دېگەن ئەزەلدىنلا بىر-بىرىنى رەنجىتىدۇ. ھازىرچە كۆمۈلگەن. ئەزەلدىنلا بىر-بىرىنى رەنجىتىدۇ، رەنجىتىدۇ ھازىرچە كۆمۈلگەن. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئەزىز مېھمانلار، قېرىنداشلار، خۇش كەپسىلەر تۈركىيەدىن. بىز ناھايىتى خۇشالمىز كەلگىنىڭلارغا. چۈنكى سەنئەتنىڭ چېكى يوق دەيدۇ، چېگراسى يوق دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز كۆپلىگەن مەملىكەتلەردە بولدۇق، تۈركىيەدىمۇ، تۈركىيەدىكى قېرىنداشلارغا، شۇ مەدەنىيەت ساھەسىدە ئىشلەۋاتقان بىر توپ بىزنىڭ دوستلىرىمىزغا سالىمىمىزنى ئېيتىشىڭلارنى سورايمىز. چۈنكى ھەر يىلى بىز فېستىۋاللارغا، تۈركىيەگە، ئىستانبۇلغا، ئانكاراغا بېرىپ تۇرىمىز. ئۇ ياقتىنمۇ بەزى بىر رېژىسسورلارنى، ياخشى سەنئەتكارلارنى تىياتىرىمىزغا چاقىرىپ، ئومۇمەن تەجرىبە ئالماشتۇرۇش پروگراممىسى بويىچە ئىش ئېلىپ كېتىپ بارىمىز. ئومۇمەن، بۇ تىياتىر توغرۇلۇق سۆزلىگەن ۋاقتىدا، بۇ تىياتىرىمىزنىڭ تارىخى ناھايىتى ئۇزۇن. ئۇنداق دېگىنىمنىڭ سەۋەبى، تىياتىرىمىز 1934-يىلى ئالمۇتا ئوبلاستىغا قاراشلىق چېلەك يېزىسىدا دۇنياغا كەلگەن. تىياتىردا دەسلەپ بىر چېلەكتە دەسلەپ بىر كىچىككىنە 15 ئادەمدىن ئىبارەت بىر ئانسامبىل بولغان. ناخشا ئۇسسۇل ئانسامبىلى. كېيىنرەك بۇ ئانسامبىلنىڭكى ئەزالىرى كۆپىيىپ، سەنئەتكارلار كۆپىيىپ، چوڭ بىر تىياتىرنى دۇنياغا كەلدى دېسەم خاتالاشمايمەن. شۇ كىچىككىنە بىر يېزىدا، يېزا، ناھىيەنىڭكى مەركىزى دەپ قويىمىز. شۇ يەردە كۆپلىگەن ئەسەرلەرنى دۇنياغا چىقارغان. ئۇ بىزنىڭ پېشقەدەم ئارتىسلىرىمىزنىڭ ئەخمەت شەمىيېۋ، خەلق ئارتىسى، قازاقىستاننىڭ خەلق ئارتىسى، مىرخىلىچ زەينابدىنوف، قازاقىستاندا خىزمەت كۆرسەتكەن ئارتىس، توختاخۇن بەختىبايېۋ، قازاقىستاندا خىزمەت كۆرسەتكەن ئارتىس، رۇشەنگۈل ئىلاخۇنوۋا، قازاقىستاننىڭ خەلق ئارتىسى، شۇنداقلا قازاقىستان خەلق ئارتىسى مەخپىر باقىيېۋ ئوخشاش كۆپلىگەن ۋە باشقا ئاكتيورلىرىمىز كۆپلىگەن ئۆزىنىڭ ئەمگەك ئەجرىنى پۈتتۈرۈپ، ئاشۇ تىياتىرغا، مۇشۇ مېنىڭكى تىياتىرىم، مۇشۇ بىزنىڭكى تىياتىرىمىزنىڭ تارىخى، سەنئىتى، ئۇنى بىز ساقلاپ قالىمىز دەپ جان پىدالىق بىلەن ساقلاپ قالغان. مانا بۈگۈنكىلىكتە ئېسەنگە خۇدايىم بەرسە 2014-يىلى تىياتىرىمىز 80 ياشقا كىرىدۇ. ئۆزۈم توغرىلىق ئېيتقاندا، مەن مۇشۇ ئالمۇتا ئوبلاستىغا قاراشلىق ياركەنت ناھىيەسىنىڭ چوڭ پەنجىم يېزىسىدا دۇنياغا كەلگەن. مەكتەپنى تۈگىتىپ، تاشكەنت سەنئەت ئىنستىتۇتىنىڭ ئاكتيورلۇق بۆلۈمىنى تۈگەتتىم. ئۇنىڭدىن كېيىن ھەربىي خىزمەتنى ئۆتۈپ، شۇنىڭدىن كېيىن ئالمۇتىغا كېلىپ، تىياتىر سەنئەت ئىنستىتۇتىنى، ھازىرقى ئاكادېمىيەسىنى پۈتتۈرۈپ، تىياتىردا دەسلەپ ئاكتيور بولۇپ ئىشلىدىم. مانا، 20 يىلدىن ئارتۇق ھازىر رېژىسسور بولۇپ ئىشلەپ كېلىۋاتىمەن. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ تىياتىرىمىزنىڭ ئىجادىيەت بويىچە تىياتىرنىڭ مۇئاۋىن مۇدىرى خىزمىتىنى ئاتقۇرۇپ كېلىۋاتىمەن. ئەمدى ئېيتساق سۆز كۆپ. قىسقىسىنى ئېيتقاندا، قازاقىستاندا 56 تىياتىر مەۋجۇت. شۇلارنىڭ ئىچىدە ئالتە تىياتىر مىللىي تىياتىرلار بولۇپ ھېسابلىنىدۇ. مەسىلەن، نېمىس تىياتىرى، مۇزىكىلىق دراما تىياتىرى، كورېيس دېگەن بىر ئاجايىپ قېرىنداش مىللەت بار. ئۇلارنىڭ دراما تىياتىرى. شۇ بىلەن بىللە ئۆزبەك مۇزىكىلىق دراما تىياتىرى. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر تىياتىرى. شۇنىڭ بىلەن بىر قاتارلىق شۇنداق ئالتە تال مىللىي تىياتىر دۇنياغا كېلىۋاتىدۇ. ئۇ بىزنىڭ پرېزىدېنتىمىز نۇرسۇلتان ئەبىشئوغلى نازاربايېۋنىڭ ياخشى سىياسىتىدىن، كۆپ مىللەتلىك قازاقىستاندا ئۆزىنىڭ تىلىغا ئىگە بولسۇن، ئۆزىنىڭ سەنئىتىنى راۋاجلاندۇرسۇن، ئۆزىنىڭ تارىخىنى ئۇنتۇمىسۇن، كېلەچەك ئەۋلادلىرىمىزغا ئۆزىمىزنىڭ مىسالى، ئۇيغۇرلاردىن كېلىۋاتقان مىللىي ئەسۋابلىرىمىز، ساتاردىن تارتىپ تا مۇشۇ كەمگىچە، نەيگىچە دەپ قويايلى. بىزنىڭ تارىخىمىز ناھايىتى باي. بىز ھەرقانداق يەردە بىز مەغرۇر ئۆزىمىزنى تۇتۇپ، بىز ماختىنالايمىز. چۈنكى بىز مىڭ-مىڭ يىللارغا، قانچە مىڭ يىللارغا ئىگە بولغان چوڭ تارىخقا ئىگە بولغان خەلق. شۇنىڭ ئۈچۈن بىز چەت مەملىكەتلەرگە چىققاندىمۇ ئۆزىمىزنىڭ مۇشۇ تارىخىمىزغا ئائىت نۇرغۇن ئەسەرلىرىمىزنى ئېلىپ چىقىمىز. مەسىلەن، تارىخىي ۋەتىنىمىزگە كىرگەندە، بىز ئانارخاننى ئاپاردۇق. 92-يىلى. 1992-يىلى 3 ئاي مابەينىدە مۇشۇ غۇلجىدىن تارتىپ تا خوتەنگىچە 3 ئاي بىز شۇ ئەسەرنى كۆرسەتتۇق. بىزنىڭ قېرىنداشلار ناھايىتى چوڭ ئالقىشلار بىلەن قارشى ئالدى. شۇنىڭ بىلەن بىر قاتاردا بىزدە كلاسسىك ئەسەرلەرمۇ كۆپ. شېكسپىرنىڭ مىسالى ئوتېللو، شۇنىڭ بىلەن بىر قاتاردا كارول لىر. شۇنىڭ بىلەن قېرىنداش قىرغىز خەلقىنىڭ، ئۆزبەك خەلقىنىڭ، تاتار خەلقىنىڭ، ئومۇمەن مۇسۇلمان خەلقلىرىنىڭ ھەممىسىنىڭكى بىزنىڭ تىياتىرىمىزنىڭ رېپېرتۇارىدا شۇ كىتابلىرىنى بىز ئىشلىتىپ، خەلققە كۆرسىتىپ كېلىۋاتىمىز. تەرجىمە بار بىزدە. رۇسچە تەرجىمە بىلەن كۆرىدۇ. ھەتتا قازاق تىلىدىمۇ بىز ئەسەرلەرنى قويالايمىز. چۈنكى بىزنىڭ تىلىمىز ناھايىتى ئەۋرىشىم. ئاللا تائالا بىزگە شۇنداق تىل بېرىپتىكى، بىز ھەر قانداق مىللەتنىڭ تىلىدا سۆزلىسەك، بىزنىڭ تىلىمىز كېلىپ تۇرىدۇ. چۈنكى مەن ئويلايمەنكىن، ئۇ بىزنىڭ ماھمۇد قەشقەرى بىلەن يۈسۈپ خاس ھاجىپ بالاساغۇندىن قالغان. يە، قانداق ئەھۋالىڭلار؟ ياخشىمۇ؟ ئەي، ئاخىر زاماننى قانداق قارشى ئالدىڭلار؟ ياخشىما؟ ھەي. مەنمۇ؟ ئەي، مېنى قويساڭلارچۇ. ھاي، ئاخىر زامان كەلگۈدەك دەپ. ئۇف، ۋايەي، ۋايەي، يا ئاللا، خۇدايىم ساقلىسۇن. قەيەردە، قانداق ئۆلۈپ كېتىمىز دەپ، مۇشۇ ئەنسىرەپ، ئۇيقۇم قېچىپ، ئۇيقۇدىن قالدىم. بىزغۇ مەيلى. ئاي، يەيدىغىنىمىزنى يەپ، ئىچىدىغىنىمىزنى ئىچىپ بولدۇق. نەۋرىلەرنى دېمەمسىلەر، چەۋرىلەرنى دېمەمسىلەر. ۋاي خۇدايىم-ئەي، نەۋرەم ژۇۋراپ كىرىپتۇ. «ماماكا!» دەيدۇ. «ھاۋ!» دېسەم، «كوگدا ئاخىر زامان بۇدېت، تى ئۇمريوش!» دەيدۇ. مەنزە «ئۇمرۇ، بالام، ئۇمرۇ» دېسەم، «ئۇرا، ماماكا ئۇمريوت!» دەپ چىقىپ كەتتى. ئۇھ، ۋاي، ئەشۇلارنى نېمە بولا دەپ ئويلاپ، زادى مۇشۇ ئۇيقۇم قېچىپ. ئۇھ، ۋاي، ئۇيقۇم، مەن 5كىچە ئۇخلاپ، مەن ئۇخلىدىم. ئاي، ئۇھ. ئۇھ. ئويلىماماي دۇنيادىن بىغەم. ئاخىر زامان كېلىۋاتامدۇ، كېتىپ بارامدۇ، پوپىگا ماروچ. دېۋىشكا. ھەي، دېۋىشكا. ۋاي! مەنغۇ. سىزما بۇ؟ ھە، مەن بولماي. ۋاي. ھە. مەن تېخى ئەۋۇ ئاخىر زاماندىن كەلگەن جەبرائىل چىقتى دېمەسمەنمۇ؟ نېمە، ئوخشايمەنما؟ ئانچە-مۇنچە ئوخشايسىز. ۋاي، ۋاي، ئۆزۈڭ قارىغىنا. شەيتاندىن پەرقىڭ يوق. گېپىنى قاراڭلار. ۋاي، ۋاي. دوستۇم، خاپا بولماڭ. مۇشۇ ئاخىرقى كۈنلەردە مۇشۇ ئادەم كۆرسەممۇ چوچۇيدىغان بولۇپ قالدىم، قاراڭ. جۇڭ، جۇڭ قىلىپ تۇرىدۇ. مۇشۇ يىلقى ئاخىر زامان كېلىدۇ دەپ شۇنچە تەييارلىقلارنى قىلساق كەلمىدىغۇ. يا، بىزگە يولۇقماي ئۆتۈپ كەتتى. ۋاي، ئاغزىڭغا يولۇقماي كەتسۇن، ئەشاققا تېگىسادىغان كېتەي كەتسۇن. ۋاي، مەن مۇشۇ ئاخىر زامان كېلىپ قالسا دەپ 2 ئايلىق پېنسىيەمنى خەجلەۋەتتىم. ھە. سەن قانداق تەييارلىق قىلدىڭ؟ نېمە؟ ئەمدى ياخشى قارشى ئالدۇق بىزما. ياخشى ئەمدى. چامىمىزنىڭ يېتىشىچە بىر مىشكاپنى تولدۇرۇپ تۇرۇپ سوچكا. شوشكا دېسەڭ، شوشكا. ھە، چوشقا. ھە، بىر مىشكاپ ئۇن، 10 بانكا، ھېلىقى نېمە دېدى؟ ئاتنىڭ تالشىنكىسى دەيدۇ. توتونكا دە، توتونكا ھېلىقى يەيدىغان. ھە، چوتونكا. ھە، شۇنىڭ بىلەن 150 تال سەرەڭگە، 10 پاچكا تۇز. بولدى. ئەمدى ياخشى قارىتاپسەن. ھە، ياخشى. مانا مەنمۇ سېنىڭدىن، مەنمۇ ياخشى قارىتالدىم. ھە. 200 تال ھېلىقى، ۋاي، ھېلىقىچۇ، تۇخۇمما؟ تۇخۇم، تۇخۇم، تۇخۇم. 200 تال ئالدىم. ۋاي، 200 تال تۇخۇمنى بۇزۇۋالامسەن نېمە؟ ھەي، ئۇنى تېخى بۇزۇلمىسۇن دەپ پىشۇرۇۋالدىم. مانا سەن، ۋاي، ۋاي. ئۇنى ئاز دېسەڭ، ھېلىقى بىر مىشكاپ قارا سوغان. ۋاي، نېمىشقا؟ ساخۇرغۇ مەن، ساخۇر. يەيمەن دېدىم-دە. ئەمدى ئۇنىڭدىن كېيىن ھېلىقى، ۋاي، 20 پاچكا ھېلىقى سۇخاي مالكا. سۇخاي مالكا. ھە، سۇخاي مالاكو. ھە، سۇخاي مالكا. ۋاي، ۋاي، ئۇنى نېمە قىلىسەن؟ ئۇ ئەتكەن چاينى ياقىپ تۇرىمەنغۇ. قانداق قىلىمەن؟ ساخۇر دەيدۇ، ئەتكەن چاينى ئەتكەن چاي، ھە، ھېچقاچان ساقايمايدۇ بۇ. ماڭا قارا، مۇشۇ يۇلتۇزلارنىڭ پارادى بولدى دەپ ئاڭلاپ قاراڭ. مۇشۇ كېچىچە ئولتۇرۇپ بىر بايراق تىكتىم دېمەن. ھە. تىكىپ ئەتىگەندە قارا سەھەردە چىقسام، ھېچكىم يوق. ۋاي، بۇ نېمە ئالامەت دېدىم ساتقان. ۋاي، ئۇلار بىزگە ئوخشاش بىرسى كەچ، بىرسى كېچىكىپ شۇنىڭ بىلەن باشلامىدى-دە. ۋاي، كىم بىلسۇن، ئەگەر مېنىڭ ئاڭلىشىمچە بىر تال، بىر يۇلتۇزنىڭكى داۋلېنىسى كۆتۈرۈلۈپ كېتىپتۇ. بىزگە ئوخشاش-دە. ئەي، ئۇنىمۇ قوي، چاقچاقنى قوي، بۇغۇ چاقچاققۇ. ماڭا قارا. ئەي، جەرۇ تازنى ئاڭلىمىدىڭىزما؟ قايسى جەرۇ؟ جەرۇ تازنى ئۇنتۇپ قالدىڭىزما؟ سىز ياخشى بىلىدىغان جەرۇ تاز. ئەي، جەرۇ-دە. ھە. بىزنىڭ قوشنا بولغان. ھە، ۋاي، ۋاي. مېنى ياقتۇرماي، سۆزلەيسەن دەپ، سۆزلەيسەن دەپ، راھىل مايماق دېيىۋالغان. بىلىمەن، بىلىمەن. Не только قوشنا. بوپتۇ، بىلدۇق. ھە، ھە، بىلدىڭىزمۇ؟ نېمە بوپتۇ؟ شۇ بالا-چاقىلىرىنى ئەگەشتۈرۈپ، مۇشۇ تاق چوڭقۇر بىر پادۋال كولاۋېتىپتۇ دەيدىغۇ. نېمە دەيدۇ؟ ھە. جېنىنىڭ تاتلىقلىقىنى قارا بۇ تازنىڭ. مۇشۇ بالايۇ جاقا نەۋرە-چەۋرىلىرى بىلەن بۇ جەرۇ تاز ئەش پادۋالغا كىرىپلا كېتىپتۇ. ۋاي، ۋاي، ئۇنىڭدىن كېيىن نېمە بوپتۇ بۇ جەرۇ؟ ئۇنىڭدىن كېيىن چوڭ ئوغلى بارغۇ. ھە. ئەشۇ قۇلۇپنى ساپتۇ، ئۆزى كېتىپ قاپتۇ. ۋاي. ئەۋلا ئەدە قاپتەك. ۋاي، ھەي. تىرىكلىك گۆرگە كۆمۈلۈپتۇ دېمەي قويۇپتۇ. مېنى ئالمىغاندىكىن. بىز تىڭلايدىغان. ماڭا قارا. چوڭ ئوغلى ئىچىپ كېتىپتىغۇ. ھە. ھە. مىلىس تۇتۇۋاپتۇ. ھە، ۋاي. ھە، بىچارە سېنىڭ جەرۇ تېزەڭ. ھە. بالايۇ جاقا نەۋرە ئەش چوقۇرۇشۇپ ئەشەدە قاپتەك. ۋاي، ئۇگال بوپتۇ، ئۇگال بوپتۇ، ئۇگال بوپتۇ دەيمەن. ئۇگال بولماي، ئاي. ھە، ھە، ئادەم بالىسىغۇ. ھە، ئەلۋەتتە، ئەلۋەتتە. سەن مېنى زاڭلىق قىلىۋاتاتتىڭ، دەررۇ، دەررۇ دەپ، ئەنە سېنىڭكى كېلىۋاتىدۇ، سېنىڭكى. يا، يا، نېمە دەيسەن، توختا، مەن كىچىك زەپچە. ۋاي، ماندىن، بولدى. ۋاي، ئۇنىڭ تۈرىنى كۆرگىنە ئاۋۋال. بىر ئاپتاقۇ؟ ھە. بىر ئاپتاق. بىر چىراي. ماكسىم قاپتۇ، ماكسىم. مانا ئىككىسى ئولتۇرۇپتۇغۇ مەيدە. جەرۇ تاز قارىماپ ئىككىسىدىن زادى قۇتۇلالمايدىغان ئوخشايدۇ. قەيەرگە بارسام ئالدىمغا چىقىپتۇ. ھە، مەيلى، كۆرۈشۈپ قوياي. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئەي، بۇ مىسەك كۆتۈرۈپ نېمە قىلىسەن، ئەي، رەھمەتۇللا؟ چاتىقىڭ نېمە؟ ھە، سورايمەن ئەمدى. ياخشىمسىز، رەھمەتۇللا؟ ياخشى. ئولتۇرۇڭ. ۋاي، ۋۇي، ۋاي، بۇ يوغان مىشتاقتىكى نېمە ئۇ؟ ساڭا پوداركا. ياش ۋاقىتتا مۇشۇ ئاتا دېسە زادىلا مۇشۇ ئاتكاز قىلالمايمەن-دە. مەنمۇ شۇ. مەن دەيمەن، بىر ئاخىر زامان كېلىدۇ دەپ، 200 پاچكىلىق دوشىراك يەۋاپتىمەن. ۋاي. تۈنۈگۈن كەچكىچە سوغۇقتا تۇرۇپ، بىر پاچكىنى ساتالمىدىم، قارا. ۋاي. ساتالمىساڭ يەۋېتەسەن. نېمە؟ ئۇنىمۇ يەپ كۆردۈم، قارا. ئۈچ كۈن ئۈچ ۋاقىت يېدىم، قارا. ۋاي. ئىچىم قېتىپ قىينىلىۋاتىمەن. ھەي، بايقۇش. ھەي، رەھمەتۇللا، سىزنىڭ ئىچىڭىز قېتىپ كەتسە، بۇچۇ ھېلىقى ئىچىڭىزنى مۇشۇ ئىسسىقلىق بېسىپ كېتىپتۇ، ھە، يالقۇنلاپ كەتكەن. ھە، ماڭا قاراڭ، ئىلمان سۇ بىلەن ھەمەن قىلىۋېتىڭ. ھە، كىر سوۋۇن بىلەن، كىر سوۋۇن، كىر سوۋۇن. ياق، قوي، كىر سوۋۇن، ئۇ ئاچچىق. كىر سوۋۇن ياخشى. مېنىڭ مامام ئەتسەك دەيدىغان. ھە، ئۇ ئەتىر سوۋۇن ھۆدۈگە، ھۆدۈگە. ھەي. ئىچىتمەيدۇ. نېمە ئاينىپ قالدىڭ مەن؟ نېمە مېنى چۈچۈك بولۇپ قاپتىمسەن؟ ھەي، ماڭا قارا. دەيمەنغۇ، مۇشۇ ئىككىسىگە يولۇقسام مۇشتاق. ھەي، ئۇنىڭ ئۈستىگە 100 بانكىلىقى سگۇشچونكا يەۋاپتىمەن. ھە؟ نېمە قىلىسىز ئۇنى؟ ئۇ ياققى سۈتنى ئالاتتىم. قەنتنى ئالاتتىم، ئېشىگىچە، شۇنى ئالسام ئىككىلىسى شەدە بارغۇ دەپ. پەس كەتكەن، پەس كەتكەن. بۇ ياش ۋاقتىدا ئەشتاق ئەستى. قويمىساڭ نەپسە. قويمىساڭ. پەس ئەمەس، ئېكونوم. ۋاي، ھەي، بوپتۇ، مەن. ھەي، ئۇمۇغۇ مەيلى قاراڭلار، مەن سىلەرنىڭ ئاغىنىڭلار دۇرۇس. مەن مۇشۇ ئاشتىنغۇ قامايمىزغۇ ئەمدى، شۇندىما دەپ ھېلىقى 100 پاچكا پوپكورن يەۋاپتىمەن، قاراڭ. پوپكورن دېگەن نېمە، كېپەكمۇ؟ مال دەيدىغان يەم، يەم. ئاناڭنى قاشتا يە. پوپكورن يە. ئۇچۇ ھېلىقى مۇنداق تاس، تاس، تاس ئېتىلىدىغان كۆمۈر قوناق. ھە، بالىلار يەيدىغان، بالىلار يەيدىغان. ھە، ئۇنى نېمە قىلسا، سەن ئۇنىڭ ھېلىقى مىكروۋولنوۋكا، مىكروۋولنوۋكا. توك نەدە؟ ئەي، 80 كىرگەن توك بولۇپ سېنىڭ دا. ئەمدى راستىنى ئېيتسام، ئەش تەرىپىنى ئويلىماپتىمەن. سەنمۇ ياخشى. مانا مەن قاراڭغۇ تۈندە خوپ قالسا-دە، مىڭ تال سېچىۋاپتىمەن، سېچىۋاپتىمەن. مىڭ تال؟ ھە. ھەي، قاراڭغۇدىن قورقامسەن؟ قورقمايچۇ، قاراڭغۇدىن كىم قورقمايدۇ؟ ئەي، قاراڭغۇدىچۇ ئەتىگەنە ياتسا قارا. ھە. باجاق كۆپىيىدۇ. ۋاي ساراڭ. ھە. ۋاي ساراڭ. قاراڭغۇدا نېمە قىلسا باشقا؟ ئەي، رەھمەتۇللا! جەررۇتازنىڭ ۋاقتىدا بولمىغان بالا ئەمدى بولامدۇ؟ ياق، بالا. ئەي، ماڭا قاراڭلار. بىزچۇ مۇنداق قىلايلى. سەن ھېلىقى پوپكورنۇڭنى ئال. ياق، قوي، پوپكورن دېگىنە پوپكورن. سەن سىچىڭنى ئال. سىچىڭ، سىچىڭ مەن. بازارغا چىقىپ، مۇنۇ ئاخىر زاماندىن قالغان تاۋارلار دەپ ساتايلى، قارا. ھە؟ ئالامۇ، ھە؟ ئالىدۇ، ئالماي. ئەگەر ئالماي قالسا قانداق؟ بولسا بولار، بولمىسا ئاقسۇتلۇق بولار. مەن ئالدىم ئاچچىقاي، ئال، ئال. ماڭا، ماڭا، ئال. بولدى. ئالدىم ئاچچىقاي، ئاچچىقاي، جۈرۈڭلار. جۈرۈڭلار، مەن يېيىۋالاي. قازاقىستانغا خىزمەت كۆرسەتكەن ئارتىسلار رۇقىيەم ساتتاروۋا، رەيھانگۈل ماخپىروۋا ۋە دوستلۇق ئوردېنىنىڭ ساھىبى ماخمۇتجان بارايېۋ. شۇ بىزنىڭ ئۇلۇغ ئەدىبلىرىمىز، پۈتۈن مۇسۇلمان دۇنياسىغا تونۇلغان ئۇلۇغ نامايەندىلىرىمىز ماھمۇد قەشقەرى بىلەن يۈسۈپ خاس ھاجىپ بالاساغۇنى بىزنىڭ تىلىمىزنىڭ، بىزنىڭ تارىخىمىزنى تونۇتۇپ كەتكەن ئەدىبلەردۇر. شۇنىڭ ئۈچۈن مانا يېقىندا مەن ئاشۇ قوش يۇلتۇز، ئىككى چوڭ مۇتەپەككۇر ئۇيغۇر خەلقىنىڭ، تۈرك خەلقىنىڭ نامايەندىلىرىنى توغرىسىدا چوڭ بىر ئەسەرنى سەھنىگە ئېلىپ چىقتىم. مانا مېنىڭ مۇنۇ قولۇمدا تۇرغان كىتاب، بۇ بىزنىڭ تىياتىرىمىزنىڭ 75 يىللىقىغا ئارنالغان چوڭ بىر كىتابتۇر. بىزنىڭ تىياتىرىمىزنىڭ بېشىدا نۇرغۇن قىيىنچىلىقلار بولدى. ئۇنداق دېگىنىم سەۋەبى، تىياتىر، قانداق دېسەم، ئۆرۈلۈش نېمىسىگە كېلىپ قالغاندا، بىزنىڭ پرېزىدېنتىمىز نۇرسۇلتان ئەبىش ئوغلى نەزەربايېۋنىڭ باشچىلىقىدا بىزگە ماددىي ياردەم بېرىپ، تىياتىرىمىزنى قايتىدىن رېكونسترۇكسىيە دەيدۇ، قايتىدىن رېمونتلاپ چىقتۇق. مانا شۇ ۋاقتىدا مۇنى چىقارغان كېلىپ، شۇ بىزنىڭ پرېزىدېنتىمىز ئۆزى كېلىپ، بىزنىڭ مۇشۇ تىياتىرىمىزنىڭكى لېنتىسىنى كېسىپ، مۇشۇ يېڭى زدانىيە، ھازىرقى كۆرۈۋاتقان، مانا مۇشۇ كۆرۈۋاتقىنىڭلار يېڭى زدانىيە، بىزنىڭكى يېڭى بىناسى. ئەسلى مانا بىزنىڭ پرېزىدېنتىمىزنىڭ كېلىپ، مەشەدە نۇتۇق سۆزلەۋاتقان ۋاقتى. مانا بۇ تىياتىرنىڭ ئالدى. پرېزىدېنتىمىز بىز بىلەن بىللە ئۇسسۇلغا چۈشۈپ، بىز بىلەن تەڭ-تەڭ خۇشال بولدى. ئۇ دەيدۇ، ھەر بىر تىياتىرنىڭ كىم بولۇشىدىن قەتئىينەزەر، ئۆز تىياتىرىغا ئىگە بولۇشى، ئۆز تىياتىرىغا ئىگە بولغان خەلق ھېچقاچان ئۆلمەيدۇ دېگەن بىر سۆزى مېنىڭ قۇلىقىمدا جاراڭلاپ تۇردى. بىزنىڭ تىياتىرىمىزدا كۆپلىگەن ئارتىسلىرىمىز ئىشلەيدۇ. ئومۇمەن 180 ئادەم ئىشلەيدۇ. ئۇلارنىڭ ئىچىدە ناۋا دېگەن فولكلورلۇق ئانسامبىلىمىز بار، مىللىي ئانسامبىل. ئۇنىڭدىن كېيىن ياشلىق دېگەن ئېسترادا ئانسامبىلىمىز بار. ئۇنىڭدىن كېيىن رۇخسارە دېگەن ئۇسسۇلچىلار ئانسامبىلى بار. ئۇنىڭدىن كېيىن دراما ترۇپپىسى بار. بۇلارنىڭكى ھەر بىرى ئارقىلىق توختالساق، بۇ مانا مۇشۇ ئىچىدە ھەر بىر ئاكتيورىمىزنىڭكى. مانا بۇ ئامانىساخان. بۇنى ماھمۇت ئابدۇراخمانوف دېگەن بىزنىڭكى بىر ئاكىمىز بار، مەرھۇم، يېقىندا قايتىش بولۇپ كەتتى. شۇ ئىككىمىز بىللە يېزىپ، سېنارىيسىنى سەھنىگە ئېلىپ چىقتۇق. مانا مۇنۇ بولسا لۇتپۇللا مۇتەللىپ شائىرىمىزنىڭ، يالقۇنلۇق ئىنقىلابچى شائىرىمىزنىڭكى توغرىسىدا مەن ۋەتەنگە بېرىپ ھەممە ماتېرىياللارنى توپلاپ كەلگەن. ئۇنىڭكى مۇشۇ سەھنىگە مۇشۇ يالقۇنلۇق شائىرنىڭكى قىسقا ئۆمرىدە قانچىلىك يازغان ئۆتكۈر شېئىرلىرىنى، ناخشىلىرىنى، مەتىنلەر بىلەن يېزىلغان، بىزنىڭ كومپوزىتورىمىز يازغان، كونىلاردىن ساقلىنىپ قالغان ھەممە ناخشىلىرىنى ئىچىگە ئېلىپ، شېئىرلىرى ئارقىلىق پوئېتىكىلىق دەيدۇ، پوئېتىكىلىق كىتابنى سەھنىگە تاماشىبىنلارغا بىز ھەدىيە قىلدۇق. شۇ بىلەن قاتاردا بۇ يەردە كۆپ، مەسىلەن، مۇنۇ قازاقلارنىڭ كومپوزىتورى بار، سىغان سېرېنادىسى دېگەن سپېكتاكىلنى قويدۇم. شۇ يەردە بۇ ئۇلۇغ كومپوزىتورنىڭ چىقارغان ناخشىلىرىنى، چىقارغان مۇزىكىلىرىنى، مۇشۇ قازاقىستان گىمنىنى يازغان ئۆز ۋاقتىدا، ئۇنىڭمۇ بېشىدىن ئېغىر كۈنلەر ئۆتكەن، ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇنى مەدھىيەلەپ، ھازىر ئۇنىڭ توغرۇلۇق كىتابلار، ھەر تۈرلۈك دوكۇمېنتالنى تېلېۋىزىيوننىي دوكۇمېنتالنىي ئەسەرلەر چىقىۋاتىدۇ. تېخىمۇ بۇنىڭ ياخشى تونۇشتۇرۇش ھەققىدە. مانا بۇنى ناۋا ئانسامبىلىنىڭكى بىزنىڭكى ئەزالىرى. شۇ بىلەن بىر قاتاردا بىزدە كۆپلىگەن ياشلىرىمىز كەلدى. مانا نۇرئالىم ۋارىسوف دەيمىز، تولۇناي ئەيساروۋا دەيمىز، نۇرئالەم قۇربانباكىيېۋا دەيمىز. مانا چوڭ مۇشۇنداق ئارتىسلىرىمىز بىلەن بىللە، مانا ياش ئارتىسلىرىمىزمۇ شۇلارنىڭ ئورنىنى بېسىپ كېلىۋاتىدۇ. ھازىر تىياتىرىمىزنىڭ 70 پىرسەنتى ياشلاردىن ئىبارەت. بۇلار مۇقاملارنى رەتلەش، شۇنىڭ بىلەن شۇغۇللىنىپ كېلىۋاتىدۇ. ھازىر دەي چىقارماقچى. ھازىر شۇنى خەلقىمىزگە مىراس بولۇپ قېلىشى ئۈچۈن شۇنى ئىشلەپ كېلىۋاتىدۇ. بۇ تالانتلىق بىزنىڭكى ئۇسسۇلچىمىز زۇھرا كەرىموۋا دېگەن ئۇسسۇلچىمىز. بىزدە ئېيتساق پەخىرلىنىدىغان ياشلىرىمىز كۆپ. ئاساسىي، مانا، ما يەردە تۈرك رېژىسسيورى كېلىپ، دەرۋىش دېگەن قويۇپ كەتكەن كايكاۋۇسنىڭكى. مانا شۇ ئەسەردىن قىسقا-قىسقا دېكوراتسىيە دەيمىز، سەھنە ئەسەرلىرىنىڭكى بېزەش نېمىلىرى بويىچە مۇنداق ساقلىنىپ قالغان. مانا بۇلارنى ئەشەدە كۆرسەڭلار بولىدۇ. مانا مەسىلەن، مانا بۇنى ئانارخاندىن بولغان چوڭ كىتابىمىز بىزدە. مانا 34-يىلى ئانارخان بىلەن ئېچىلغان چېلەكتە. مانا بۇ يىلمۇ 79-مەۋسۇمنى يەنە ئانارخان بىلەن ئاچىمىز. دېمەك، 79 يىلدىن بېرى ئانارخان كېلىۋاتىدۇ. مانا بۇ كارول لىر دېگەن ئەسەرىمىز، ئۇشۇنىڭدىن بىر كۆرۈنۈش. بۇ ئامان ئىساخان، غېرىب سەنەم دەيمىز مانا. بىزنىڭ ياشلىرىمىز ئوينايدۇ، ياش ئاكتيورلىرىمىز، ئاكترىسلىرىمىز. بۇ جاھاندا ساڭا يەتمىدى ئۇلۇغلۇقتا ھەر قانداق نەرسە. بۇ ئالەمدە ساڭا يەتمىدى. بار ۋۇجۇدى دىلىدا كۆيگەن، غەمگۈزارىم مېھرىبان ئانام. ئانىلارغۇ پەرزەنت ئۈچۈن، بار ئۆمرىنى ياشلىقىن قىيىپ، گۈل باھار كەلدى. گۈل باھار كەلدى، گۈل باھار كەلدى. ئومۇمەن ئېيتقاندا، بىزدە تالانتلىق رېژىسسورلار بار. ئەزىز ئىسكەندەروف دېگەن، يالقۇنجان شەمىيېف دېگەن رېژىسسورلىرىمىز. شۇنىڭ بىلەن بىر قاتاردا تالانتلىق ئاكتيورلىرىمىز بار. بىزنىڭ پەخىرلىنىدىغان قازاقىستاندا خىزمەت كۆرسەتكەن ئارتىسلىرىمىز بار. بايا سىز دېگەندەك، رۇقىيەم ساتتاروۋا، رەيھانگۈل مەخپىروۋا دېگەن، زىننەتگۈل ئەكباروۋا دېگەن قازاقىستان خەلق ئارتىسى بار، نۇربۈبۈ مەمەتوۋا دېگەن قازاقىستان خەلق ئارتىسى بار، قۇربانجان ئابدۇراسۇلوف دېگەن قازاقىستاننىڭ خەلق ئارتىسى بار. مانا مۇشۇنداق چوڭ پېشقەدەم ئارتىسلىرىمىز بىلەن بىللە بىز مۈرىمۇ مۈرىنى تىرەپ، مانا مۇشۇ كۈنگىچە ياخشى، مۇشۇ بىردىنبىر قازاقىستاندىكى دۇنيا يۈزى بويىچە دەپ قويساققۇ خاتالاشمايمەن، شۇنداق بىر تىياتىرىمىزنى ئىشلەپ، مۇشۇنى ساقلاپ كېلىۋاتىمىز. مەن مۇشۇ تىياتىردا ئىشلىگىنىمگە ئۆزۈم پەخىرلىنىمەن. مەن كۆپ ئۆزبەك تىياتىرىدا ئىشلىدىم ياش ۋاقىتلىرىمدا. قازاق تىياتىرىدىمۇ كۆپلىگەن ئەسەرلەرنى قويدۇم. قازاق كوللېكتىپلىرى بىلەن. مۇشۇ قازاقىستاندا، مەسىلەن، كۆكشېتاۋ، ئۆسكەمەن دېگەن شەھەرلەر بار. مانا مۇشۇنداق بىر چوڭ-چوڭ شەھەرلەردىكى چوڭ كوللېكتىپلار بىلەن كۆپلىگەن قازاقلارنىڭكى دۇنياغا تونۇلغان چوڭ-چوڭ ئەسەرلىرىنى بېرىپ، شۇ يەردە قازاق قېرىنداشلىرىمىز ئۈچۈن تەجرىبە ئالماشتۇرۇپ، شۇلار سورىغاندا مەدەنىيەت مىنىستىرى ئارقىلىق بېرىپ، شۇلارنى مەن ھەدىيە قىلدىم. ئەمدى مېنىڭ بىر ئارمىنىم بار. بىزنىڭ تارىخىمىز باي. ھازىر كۆپلىگەن مىللەتلەر ئۆز مۇستەقىللىقىنى ئېلىپ، پەم شۇنداق پاراۋان ياشاپ كېلىۋاتىدۇ. قانچىلىك ئۆمرۈم بار بىلمەيمەن. لېكىن قويۇلغان ئەسەرلەردىن قويۇلمىغان ئەسەرلەر، ئارمانلار كۆپ. شۇ تارىخىي ۋەتەنگە بېرىپ، مەن ياخشى بىر ئەسەرنى، تارىخىي ئەسەرنى مەن سەھنىگە ئېلىپ چىقسام دەيمەن. چۈنكى ھازىر ماھمۇد قەشقەرى بىلەن يۈسۈپ خاس ھاجىپ بالاساغۇننى تالىشىۋاتقان بىر دەۋردە شۇ ۋەتەنگە بېرىپ، شۇلارنىڭ قەبرىگە ئىتائەت قىلىپ، ئىخلاس قىلىپ، دۇئا قىلىپ، كېلىپ، 40 يىل ئارمان قىلغان شۇ ئارمىنىمغا يېقىندا يەتتىم. تېخى ئۇنى بىزنىڭ تاماشىبىنىمىز تېخى كۆرمىدى. قوش يۇلتۇز دېگەن ئەسەرنى سەھنىگە ئېلىپ چىقتىم. ئىلاھىم، بىزنىڭكى بىر كۈن بولسۇن بەختىمىز ئېچىلىپ قالا. چۈنكى مۇشۇنداق پۈتۈن دۇنياغا ئۇيغۇرنىڭ كىم ئىكەنلىكىنى تونۇتۇپ كەتكەن بىزنىڭ ئۇلۇغ ئەدىبلىرىمىزنى قويغىنىم بىلەن ئۆزۈم مەن مەغرۇرلىنىمەن. كېلەچەكتە بىزنى، تىلىمىزنى، بىردىنبىر تىياتىرىمىزنى بىز ساقلاپ قېلىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن مەن پىرېزىدېنتىمىز نۇرسۇلتان ئەبىشئوغلى نەزەربايېۋقا چەكسىز مىننەتدارمىز. بولۇپمۇ بىز قازاقىستاندا ياشاۋاتقان ئۇيغۇرلار بەك ئۇنىڭ سىياسىتىنى قوللاپ-قۇۋۋەتلەيمىز. كېلەچەكتە مەن ئويلايمەنكىن، بىزدىن كېيىنكى ئىشلەيدىغان ياشلار مۇشۇ تىياتىرىمىزنى ساقلاپ قالىدۇ دېگەن مەن ئۈمىد بىلەن ياشايمەن. رۇخسارا ئۇسسۇلچىلار توپى. ئەزىز تاماشىبىنلار، 15 مىنۇت تەنەپپۇس. مانا بۈگۈن بىزنىڭكى يۇغۇر تىياتىرىدا ئاجايىپ شۇنچىلىك ياخشى كونسېرت بولۇۋاتىدۇ. بۇ كونسېرت بىزنىڭكى ئاياللارغا، ئانىلارغا بېغىشلىق. مەن دەيمەنكى، ئەڭ بەختلىك ئۇيغۇرلار مۇشۇ قازاقىستاندا ياشاۋاتقان. مانا مۇشۇ بىنا، مۇشۇ تىياتىر، پىرېزىدېنت ئۆزى مەشە كېلىپ، رېمونتىنى ئېچىپ، مانا بۈگۈنكى زالدا قانچىلىك ئادەملەر كەلدى. ياخشى، مانا ساۋۇت باشلىق. ھازىر بىزنىڭ تىياتىرىمىز ئىككىنچى دىخانىيە دەيدۇ. ئاڭلاشقا مانا ماشتاق تويلار پات-پات بولسۇن. ياخشى полный зал постоянно بولسۇن. مانا بىزنىڭكى يۇغۇر تىياتىرىنىڭكى كوللېكتىپ، женский коллектив بىرىنچىدىن ئۇلارنى تەبرىكلەيمەن. 100 يىل ماشتاق ياشىسۇن. سالامەتلىك تەبرىكلەيمەن. مەشەدە ياشاۋاتقان قازاقىستانغا ئەمسىكى ئاياللارغا، سىڭىللارغا، ئانىلارغا بەخت تەبرىكلەيمەن مەن. رەھمەت دەپ تۇرۇڭلار. ھۆرمەتلىك ئانىلار، ھۆرمەتلىك ھەدىلەر، قۇربىلىرىم، سىڭىللىرىم، نەۋرىلىرىم. سىلەرنى ئالدىمىزدا كېلىۋاتقان 8-مارت خانىم-قىزلار مەيرىمى بىلەن جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر مەدەنىيەت مەركىزىنىڭكى باشقارمىسى نامىدىن، شەخسەن ئۆزەمنىڭ نامىدىن تەبرىكلەيمەن. ئانا دېسەك، بىرىنچى نۆۋەتتە بالا، ئانا دېسەك، بىرىنچى نۆۋەتتە نان، ئانا دېسەك، بىرىنچى ۋەتەن دەپ بىلىمىز. شۇنىڭ ئۈچۈن، ھۆرمەتلىك ئانىلار، سىلەرگە، بالا-چاقاڭلارغا سالامەتلىك تىلەيمەن. ھەر قانداق بالا-قازادىن ئاللا تائالا ساقلىسۇن دەپ نىيەت قىلىمەن. قازاقىستىنىمىزنىڭكى ئاسمىنى ئوچۇق بولسۇن. ھەممىمىز بەختلىك بولايلى، سالامەتلىك بولايلى. يەنە بىر قېتىم مەيرىمىڭلار مۇبارەك بولسۇن. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئانىلار، ھەدىلەر، سىڭىللار. سىلەرنى مۇشۇ كېلىۋاتقان خەلقئارا ئاياللار كۈنى بىلەن چىن يۈرەكتىن تەبرىكلەپ، سىلەرگە ھەممىڭلارغا تەن سالامەتلىك، ئايالىڭلارغا خاتىرجەم ياشلىق تىلەيمەن. مېنىڭ دەيدىغىنىم مۇشۇ، بىز ئۇيغۇرلار مۇشۇ 140 مىللەت بىلەن دوستلۇقتا، بىرلىكتە تۇرۇپ، ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىنى، ئۆزىمىزنىڭ ئۆرپ-ئادىتىنى، ئۆزىمىزنىڭ تىلىنى ھېچقاچان ئۇنتۇماس كېرەك. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ بىزنىڭ پىرېزىدېنت دەۋاتقاندەك، دېگەندەك، بالىلىرىمىزنى ئوقۇتايلى، ئۆزىمىزنىڭ تىلىغا، ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىنى نېمە قىلىپ كۆتۈرۈپ، چوڭ ئۇتۇقلارغا يېتەيلى. رەھمەت سىلەرگە. ئەزىز مېنىجان ئانا، قۇتقازدىڭىز چۆلدە قالسام بولۇپ باشپانا. زار بولۇپ مەن تامچە سۇغا قالغان چېغىمدا، كۆز يېشىڭىز زەمزەم بولۇپ ئاقتىغۇ ئانا. مۇنداق ئېشەكلىك مۇنداق پاراڭ قىلىمەن دەيمەن-دە. رېناتقا ئادەم يوق. Ничего, симпатичный. مېنىڭ بالام مالادەس. ئاشۇنداق مومايلار بىلەن مۇڭۇر-مۇڭۇر ئويناپ تۇرسۇن دەپ مېنى ئەۋەتىپتۇ. ئاللا. سۆيگەن يارىڭ يېنىدا تۇرسا گۈزەل، سۇلتان بولۇپ تەختىگە، بەخت قوشۇلۇپ بەختىگە. سۆيگەن يارىم ئۈچۈن بىنالار سالسام گۈزەل. قەلبىم تامام بولسۇن سېنىڭ. ھەمراھ بولاي يوپۇرماقتەك. يۈرىكىمگە يانداش يۈرىكىم. ئانام مېنى ئۆزى يالغۇز ئۆستۈردى. قىينالسىمۇ، ھەممە جاپا مەشەققەتلەرگە بەرداشلىق بېرىپ، چوڭ قىلدى. بالام باشقىلاردىن كام بولمىسۇن دەپ، ئۆزى يېمەي يېگۈزدى، كىيمەي كىيگۈزدى. ھە، بىر چوغ چېلىپ قويۇڭلار، بىز خۇش بولۇپ قالايلى. خۇش بولۇپ قالايلى، خۇش بولۇپ قالايلى. قېنى. خوش. بۈگۈن ناھايىتى ئېغىر كۈن. سەۋەبى پېنسىيونېرلارنى ئىشتىن چىقىرىش كېرەك. ھازىر مانا ياشلار كېلىۋاتىدۇ. ئۇلارغا ئىش ئورنىنى تەييارلاش كېرەك. يولداش دىرېكتور، بىر كۈن قاتتىق كەتمەيلى قاراڭ. سىلىغىچە سۆزلىشەيلى. بولمىسا كېيىن كۆرەرمىز ئۇنىڭ تۇغان نېمە. بولمايدۇ. قول ياغلىق! ئىشىك نەدە؟ ئىشىك ماياقتا. مەن قاياقتىن كىردىم؟ مانا، مانا. مانا. ساتتار قېنى؟ مانا، مانا. مەغپىرۇق قېنى؟ بۈگۈنكى كونسېرتىمىزغا قاتناشقان تىياتىرىمىزنىڭ ناخشىچىلىرى. مەرھەمەت. پەرھاتجان داۋۇتوف، نۇرئالىم ۋارىسوف، تايمۇر كېرىموف، دولقۇن ئامانبايېۋ. شۇنداقلا مىنىئاتيۇرىلاردا ئوينىغان تىياتىرىمىزنىڭ دراما ئارتىسلىرى. مەرھەمەت. رىھانگۈل ماغپىروۋا، رۇقىيەم ساتتاروۋا، ماخمۇتجان دارايېۋ، تۇرزىيە ئابلىزوۋا، روزا باختىبايېۋا، تۇرغانجان ئىزىموف، خالمۇرات مۇناروف، شۇھرات قاسىموف، مۇھىدىن ۋارىسوف. بۈگۈنكى كەچنى تەييارلىغانلار: سېنارىي مۇئەللىپى، قويغۇچى رېژىسسور، ھۆرمەت ئوردېنىنىڭ ساھىبى، ئىلھام مۇكاپاتىنىڭ لاۋرېئاتى مۇھىتجان ھېزىموف. باش رەسسام، ئەڭلىك گۈل مۇكاپاتىنىڭ ساھىبى گۈزەل مامىدىنوۋا. ئۇسسۇللارنى قويغۇچى، بالېتمەيستېر ئېلمىرا سەيدۇللايېۋا. مۇزىكىلارنى رەتلىگۈچى كەرىم گازىيېۋ. ئەزىز تاماشىبىنلار، بۈگۈنكى كېچىلىكىمىزدە ئىليا بەختىيار ۋە پاتىگۈل مەقسەتوۋانىڭ شېئىرلىرى ئوقۇلدى. بۈگۈنكى كەچنى ئېلىپ ماڭغۇچىلار ئۈمىدجان قاسىموف، دىلشات ئامانبايېۋ. ئەزىز تاماشىبىنلار، نۆۋەتتە سەھنىمىزگە تىياتىرىمىزنىڭ باش مۇدىرى ساۋۇتجان سىدىق ئوغلىنى تەكلىپ قىلىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، بىز ئۈچۈن ئەزىز، قىممەتلىك تاماشىبىنلار، خۇش كەپسىلەر. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز مۇنىس، قەدىرلىك ئانىلار، ھەدىلەر، سىڭىللار، قۇرداشلار. ئولتۇرغان بارلىقىڭلارنى 8-مارت خانىم-قىزلار خەلقئارا مەيرەم بىلەن تىياتىر كوللېكتىۋى نامىدىن چىن يۈرىكىمىزدىن تەبرىكلەيمىز. سىلەرگە ساغلام سالامەتلىك، ئائىلىۋى بەخت، تاپقان پەرزەنتلىرىڭلارنىڭ قىزىقىنى كۆرۈڭلار دېمەكچىمىز. مەيرىمىڭلار مۇبارەك بولسۇن! قىممەتلىك يولداشلار، بۈگۈنكى مەشەگە كېلىپ تۇرغان ھەممە سەنئەتخۇمار، ئۆزىمىزنىڭ ئۇيغۇرنىڭ چوڭ تىياتىرسىغا كېلىپ تۇرغان ھەممىڭلارنى ئەتىكى 8-مارت مەيرىمىڭىزلار بىلەن تەبرىكلەيمەن. ھەممىمىز ئامان بولايلى، زامانىمىز تىنچ بولسۇن، خەلقىمىز ئىناق بولسۇن. ھە، ئاللا ياراتقان ياخشىلىقلارنى ماشۇنداق كۆرۈۋېرەيلى. مانا بۈگۈنكى كۈنلەر مەن ھېچقاچان تىياتىردىن بىر ئاغرىپ قېلىپ كېلەمسەم، ئەمسە ھەمىشەم كېلىپ تۇرىمەن. كۈندىن كۈنگە ئۆزگىرىش جىق، كۈندىن كۈنگە ياشلارنىڭ شۇنچىلىك تالانتىنى كۆرۈۋاتىمىز. تېخىمۇ مانا مۇشۇ ساۋۇتجان بىلەن مۇھىتجانلارنىڭ بىرلىشىپ قىلىۋاتقان ئىشلىرى ئىلگىرى بولسۇن. مۇشۇ تىياتىرنى پاددېرژىت قىلىۋاتقان بىزنىڭ ياش يىگىتلىرىمىز بار، پانالىرىمىز بار. شۇلارنىڭ ياردىمى ئارقىلىق تېخىمۇ ئۆركىنىڭلار ئۆرلىسۇن. مەن يەنە مۇنۇ گەپنى دېمەكچىمەن، سىلەرنىڭ ئاراڭلاردا بىزنىڭ ئۇيغۇر رايونىنىڭكى، بۇرۇن رايكوم دەپتۇق، ھازىر ھاكىمىمىز بولغان ئىمتاخۇن ۋلادىمىر ئولتۇرىدۇ. ئەشۇ ۋلادىمىرنىڭ ئەمگىكىمۇ بىزنىڭكى ئەسىرسى ئۇيغۇر رايونىدا ناھايىتى چوڭ يىقىلىپ كېتىپ بارغان رازاموف نامىدىكى بىزنىڭ باھار ئانسامبىلى نېمىنى، ئارزۇنى تىك تۇرغۇزدى. رەھمىتىمنى مەشە دوستۇم ئېيتىۋالاي، چۇڭۇنجىدا ئېيتالمىغاننى. رەھمەت سىلەرگە. ھەممىڭلار ئامان بولۇڭلار، كېلىپ تۇرۇڭلار تىياتىرىمىزغا. ئەزىز تاماشىبىنلار، مانا مۇشۇ گۈل ئالمۇتا مەسلىھەت دېپۇتاتى ئەخمەتجان بەھرىم ئوغلى شاردىنوف ئائىلىسىدىن بىزنىڭ قىزلىرىمىزغا سوۋغا. ھۆرمەتلىك تاماشىبىنلار، شۇنىڭ بىلەن بۈگۈنكى بىزنىڭ مەيرەملىك كېچىلىكىمىز تامام بولدى. نۆۋەتتىكى باھاردا بارلىقىمىز ساق-سالامەت ئۇچرىشىشقا ئاللا نېسىپ قىلسۇن. خەير خوش. خەير خوش. مۇقەددەسسەن، مۇقەددەس. مۇقەددەس ئانا. سەن بەرىبىر مۇقەددەسسەن، مۇقەددەس ئانا. سەن بەرىبىر مۇقەددەسسەن، مۇقەددەس ئانا. سەن بەرىبىر مۇقەددەسسەن، مۇقەددەس ئانا. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنىڭ بىلەن بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. خەير خوش، كېلەر قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشەيلى.